السلام عليڪم ناظرين توهان ڏسي رهيا آهيو ايس ٽي وي نيوز تازه ترين بليٽن ۾ ولي محمد چاڙهو حاضر آهيان نظر وجهون ٿا سامارو کان رامچند شينگلاڻي جي رپورٽ تي عوامي تحريڪ ضلعي عمرڪوٽ جو ورڪر ڪنويشن ضلعي صدر ڊاڪٽر هرلال امر جي اڳواڻي ۾ سامارو ۾ ٿي گذريو جنهن ۾ مرڪزي اڳواڻ جوائنٽ سيڪريٽري ۽ 25 ڪتابن جو ليکڪ ڪهاڻيڪار علي محمد پرويز ميمڻ خصوصي شرڪت ڪئي. ميرپور بٺورو جي عوامي تحريڪ تعلقي جوائنٽ سيڪريٽري لطيف اياز ميمڻ، عنايت الله ميمڻ، ضلعي جي عهديدارن حرلال امر، هريش مالهي، نول راء ميگهواڙ، لال ساماروي، مدن مهراج، عبدالڪريم آواز، فتح محمد منير احمد ڀرڳڙي، راجا ڪيڊي، گلجي ميگهواڙ سميت ضلعي جي ڪارڪنن جي شرڪت. ضلع عمرڪوٽ ۾ تنظيم سازي اسٽڊي ڪلاس هلائڻ ۽ ليڪچر پروگرام ڪرائڻ لاء پلاننگ ڪئي وئي.